یار دوست دا کلم دل تر شي خزو سره خبره کوي مو سره نه کینی وای شو خپو دا ګره خزو سره خبره کوي مو سره نه کینی رو زور پسې دا ګوري جی دا ګوره سنی دا خزو سره دا موږ څنګه په غرمه کور نه راولي به دې کی بار خپل راشه دې غلې مړه جب ته شروع کړه دزی راشه دزی ته خزو دې پار غلې کمو دې پار غلې په کار وځو اوس کور کې پروت نه صحیح خبر ہے تھا کہ غصے کی گئی پچھتا وہ ہے خبر سیکنڈ ڈے چھے محبوب ہوتے ہی سب کے جو لاس پر تڑی ہوا دو پکے تماشا پتہ سے سب گڑی ہے اور تو پکے تماشا رہا تو پکے تماشا رہا ہے تخپل کی راہ نہ واسطا تخپل کی راہ نہ واسطا پروگرام در وچ پینڈنگ پاتے دا تو نہ اخمک اخمرا واسطے تا نہ درا واسطے صحیح دا میں نے کہا نہ واسطا خبر آ رہا ہے عمان نے کہا کہ بچے کہیں دیر سوچ کے ٹوکڑا مطلب اسم نشتا نکاح کلا نہ کلا بکے ہو کلا بکے یار خبر ہو دے غریب تو ودو کی قسم قاسم تا خپل نے کا اوکڑو جے دے خپل ودو اوکڑو سنی خپل ودو اوکڑو خبر آ رہا زپات دیم ودا دا پاتے دا سب اور دے استر دا اڑا دی سر وقت ہے بیٹا او برو بس ہائی زکور کے مال کا ٹائم لگی اور کے خرابی گنا ورتا ہے بس را کا مو دا مخبل امانت اچھا یار ہاں بھائی دعا کا سان دی دزی بھائی دزی بھائی دزی بھائی دعا کا سان دی اگو ویلو یو کا سوچ سب نہ سوار نہ چمبل کا سوچ سب سگریٹ نہ سکم کا سان منرا ورو او بس دوڑو کا سمو کھڑو ٹھیک شو نہ میم نہ مینشن کو خوچ کو بھی او سگریٹ یا پنا سوار ہو کا تو بس صحیح ڈن یو نہ ماچ جدا یو نہ مٹ ٹائی دا بل نہ ماچ شوکین دا ایگزیکٹلی بالا کو بوم بوم با والے دا دا نہ سوار دی سگریٹ امرا کا چھ نے اگے تے مو کر سو دا دا تما ترا کا کنا تما ترا کو کا کنا دا خبر ہے دو دا منی میں وہ دا ڈیم لے خلی دا خل کو تویا چیشی رگلی؟ چیشی والا خوش سالی برا نوال جی دا ڈیم کیوں بھی نشتا والیدہ ہو دا رے گا والیدہ دا خلق تا پوس کئی چھے ڈیم کیوں بھی نشتا وہ دا بل بن جوڑی دے مالا پتا اب ہوا وہی وہی کہنا رکتا نہ کہنا رکتا نہ کہنا یار یہ کیا کرنا ہے یار ہم کیا سب نے کہنا آواز کا کہنا آواز خو کا کہنا آواز خو کا کہنا شربت کی آواز خو کا کہنا 10 روپے گلاس والا 10 روپے گلاس دادا 80 روپے گلاس چورا دا پیجنی دا دا گیسیو اچھے دلیر دکان وقت ہے گیس نہیں والا راشی راشی سنی راشی راشی دا دو دو ادم نام ادم ہے دمات پات شو ڈیم کیوں خالی ہے خپو مجھ جیسی غسلیوں کی وجہ سے پہلے تا تا میں غسل در کھڑا ہو کچھ من له سن پر د دادی ټینګه خپل ته دا خبره بچا دې کوې خو نه ونی شي اشنا دما دې دې هاي ګايز زه مې هم یي بچباز
مخی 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 اور یہ میرے دوست ہیں یہ میرا چوک رہا ہے میں بچے باز ہے اس کو چودنے کے لیے جو میں خجو میں دا ٹول پر یوٹیوب خجو میں خلق کو بہتا سو ریل چہرہ پتا ہو لگی بڑا دڑے میں خلی بدنام شیو نہ بس پو یوٹیوب کو میں بودا نن زڑم خجو میں پو یوٹیوب بندے ما ڈے ٹٹ پیو ہے لو بس نن بڑا راش دا وخ دخل کو تے دڑے میں خلی ڈیم پتہ نہیں تے دسی زغا ہے میرا متے نہ لس نہیں ڈیم خالی کڑو مجھ ڈے خفا دس از سٹیڈیم دا چکم کس دا گنا بر تو تاو ویر گلا تے بر تو تاو خو ویر گلا بے غیرت دا دلال والا بریتی دی اصل دی کوارٹ ٹورنامنٹ رہا نشتا انٹرنیشنل گراؤنڈ جڑی دی انٹرنیشنل گراؤنڈ نواں بیچی پنوتی کرکٹ کلب ٹیم کرکٹ کلب پنوتی کلب نہیں کلب اور دے اگے والی کنا کوہاٹ ڈیم ہے خالی ولید کوہاٹ ڈیم ہے خالی اس میں ایک اچھا کرکٹ سٹیڈیم بنانے کے چانسز زیادہ ہیں محبوب اپنا روایتی کام کرتے ہوئے محبوب روایتی انداز میں اپنا کام کرتے ہوئے فٹبال ورلڈ کپ شروع کی تھپو پاکستان کے سیکنڈ گراؤنڈ خالی کرو ٹھیک ہے شروع کی کی فٹبال ورلڈ کپ میں خالی کرو کا گراؤنڈ خالی کرو میں خالی کرو تیروالی کرو تیروالی کرو ماما بولیو گڈ چیشے تپنجا پے ماما زاہے تیروالی ہتا لگی بلاس لے پارتے ہاں دیتا ہوگا ہاں دیتا ہوگا ہاں دیتا ہوگا راشا فراز مت انٹرویو رہا کہ ڈیم ویلے خالی دا سمے سمے خبر ہے بڑا غلط ناست دے حالات کے داما والا موبائل تھا نا گران خرچ تا کیمرے سره چپ چیلنج تا کیمرے سره نا ما موبایل تازه به پدې پزما کې ولم ته به ولې ما موبایل چا ولا زرمتی ما موبایل ګران خرچ ها مې و چا موبایل ګران خرچ ویډیو د ګران تر اوس مال کې ولا اړې دي بس اېدا ګران تا نه ګره خدا ویلې خدا مال خدا مال کې خو خې تا ولا کې خو هغه دا برند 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 تا ولا چی دي ما ولا جی 7 پرایم سیمسنگ برند صحیح ده ګنا کور کې را سره بلشتا ښه د سې ګور ته پويګا پويګا کور کې سره یو پروت اسنا گنجا گنجا مالی ته خی ورتا بڑا سړې اشاره وکي کوزګه خپو عوام عوامي جو کوزګه ارا خوشا کنا دا وګوره دا وګوره خلک دې پکچر یو بس خلک دې پکچر یو بس یا رب میں خبر تو کرا ورتا ہے ورتا ہے دس از می ورتا ہے دس از می نا دس از آل لوٹیراز گروپ اینڈ دس از اور دلال بچے باز بچے باز خب غلط ناچتے خبر دو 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 کہ نند کو او کہتا کڑک کڑک شوری کڑی سن دی وچ فراز لاڑ یوٹیوب بندے بس وائرل ہی منے منے دل منے دا گوری خدا سبوت دا چھ دا کم زی تم سی کنا پکچر دے نہیں ہو بس دے ٹائم نہ دی رہی گودرے کے بیسٹ سٹائل کے محبوب بھائی پوسٹ کرتے ہوئے ہیلو گائز دس از یور بھائی امیدہ سائکی اینڈ ویلکم ٹو دا نیو ولاگ آئی ایم تھرڈ ڈیم اور تھرڈ ڈیم میں ہے پانی نہیں اس کے بارے میں ہم خپو سے ڈیٹیل میں بات کریں گے خپو ہمیں پلیز صحیح صحیح بتاؤ ڈیم کیوں خالی ہے آئے ہیں ڈیم اور ڈیم خالی ہے اور محبوب بھائی پکچرز پہ پکچر محبوب لوگوں کو بریف دو تھوڑا اس طرف دیکھ لیں پھر خود کیوں کھڑے ہو رہے ہو میں نکال نہیں رہا تھا جسٹ آپ لوگوں کو بتا رہا تھا کہ دیکھیں کیسا طرح یہ خود بھی اٹریکٹ ہوتا ہے میں کھڑا ہوں گا کیا خوبصورت پکچر آئی ہے ہماری ڈیم ہے خالی ڈیم میں یہاں پہ کرکٹ بن رہا ہے کرکٹ اسٹیڈیم بنے گا فٹ بال اسٹیڈیم بنے گا گیمبلنگ کے لیے بنے گی اور بہت کچھ بننے والا ہے اس میں محبوب کی شادی بھی ہوگی ادھر ادھر میں آپ کو جگہ بتاؤں ادھر محبوب کا ٹینٹ ہم لگائیں سامنے والی جگہ پہ محبوب کی بارات ادھر سے انٹری ماری گرینڈ انٹری ہوگی ولید ریسیو کرے گا
محبوب دلہن کو ریسیو کرے گا اور خبو تماشا گئی وہ دزی وہ محبوب ٹکا لئی دے گراؤنڈ کی. ڈیم بالکل خالی. کدی موبائل سره کدی ګوتی پکې نه شي کدی ګړای پکې نه شي کدی خېټه یې مړه والا کدی چې چپلې یې مړه والا کدی نوم یې مړه والا پته یې نه لګی شي شو تر او گائز آپ دیکھ رہے ہیں یہ صرف اور صرف محبوب کی حرکت ہے کہ دا پوز وا پوز دا ہو گئے صحیح دا وہ صحیح دا مو خود کی مو خبر کو لے ہیما پر تھوڑا بھروسہ نہیں خبو اختر اختر کلا رہا ہے بس رکھتے ہیں تیرا تاریخ روانہ ہم اس کے کٹ دا تو ویڈیو کے ہے تیرے تاریخ میں روانہ تو تیرا تاریخ روانہ ہم کچا چا استون نہیں ہوں سر کنسرن کو لے چھا تو یہ پھلے کے نہیں ہم نہ کہو بندم دی درائی کی ہاں ہاں قاسم نہ دی خالی کا دی ساتھ نہ خالی شوک نہیں ہوتا او